دروت ءُ دراہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتیت، وش ءُ دراہ سلامت باتیت، امروز بہار باتیت، گم ءُ گڑتی مگنداتیت۔ شرپمنداں، شما اے بتل باز رندا اشکتگ کہ 30 تولگ پہ یک کپیرگیا۔ 30 تولگ پہ یک کپیرگیا۔ اے بتل ءِ مرچی ما پژدر ءِ نیمگا رویں کہ پرچا اے بتل جنگ بیت کہ 30 تولگ پہ یک کپیرگے۔ بلے اگاں شما مئے چینل دنیگتا سبسکرائب نہ کتہ، تہ المی ءَ ایشی سبسکرائب بکنے ءُ گھنٹی ءِ بٹن ءَ بجنے ءُ اے چینل ءَ، ایشی لنک ءَ گوں وتی دگہ دوست ءُ براہندگاں شیئر بکنے۔ نوں ما رویں بتل ءِ نیمگا، 30 تولگ پہ یک کپیرگیا۔ اے بتل ءِ پژدر چوش انت کہ یک مردے است ات کہ دروگی سک باز بست۔ تو بگوش کہ آئی ءِ ہمک گپ دروگ ات۔ یک رندے وہدے آ چہ یک دراجیں سپرے ءَ واتر بوت تہ آئی ءِ ہمساہگ ءُ سیاد ءُ وارث پہ آئی ءِ ہال پرسی ءَ اتکنت۔ آئی ءَ مردمانی دیما وتی سپر ءِ سرگوستاں چہ یکے اے وڑا بیان کت۔ مرچی من راہ ءَ آیگا اتوں تہ چے گنداں کہ 30 تولگ یکیں کاش ءِ توکا پترتگ ءُ ٹپتگاں۔ من کہ اے دیت تہ من حیران بوتوں۔ دیوان ءِ مردم آئی ءِ دروگ بندی ءِ حالا سہی اتنت۔ چراہاں یکے ءَ درائینت، تو باریں وتی راستیں گپا بکن، پکائی ءَ 30 تولگ اتاں؟ مرد ءَ کمے ہیال کت ءُ گوشت، 30 بلکیں نہ بوتاں، بلے 29 الما بوتنت۔ ہما مرد ءَ پدا جست کت، گڑا پکائی ءَ 29 تولگ اتاں؟ دروگ بندیں مرد ءَ پدا سرکچینت ءُ گوشت، 29 بلکیں نہ بوتاں، بلے 28 الما بوتاں۔ ہمے ڈولا مرد ءَ جست کنان کت ءُ آئی ءَ تولگانی کچ ءُ کساس کم کنان کت تاں اتک ءُ یک تولگے ءَ رست۔ مرد ءَ گڈی ءَ جست کت، گڑا تئی ہیالا پکائی ءَ آ تولگے ات؟ دروگ بندیں مرد ءَ اینگر ءُ آنگر ءَ چارت ءُ پدا درائینتی، راست راست، دروگ دروگ۔ من گوں وتی چماں تولگ نہ دیتاں، من ہمے کاش ءِ تہا کپیرگے اشکت۔ ہما مرد ءَ کندگے جت ءُ گوشت، پکو 30 تولگ پہ یک کپیرگے آتک ءُ رستنت۔ شرپمنداں، اے بتل ءُ اے کسہ من چہ کتاب بلوچی ءُ دگہ زباناں درچتگیں ڈیہی کسہ ءَ زرتگ ات ءُ اے کتاب ءِ ساچ ءُ شون غلام فاروق بلوچ انت ءُ پٹ ءُ پولکار انت ماہجان فاروق ءُ ماہین واحد۔ ءُ اے کتاب کہ ایشی ءِ شنگکار انت، ہما گل انت، ہما ادارگ انت، پٹ ءُ پولی ءُ لبزانکی گل تربت۔ تا آؤکیں دگہ کسہ یا یک بتلے یا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ باتیت۔ ہسٹری میکر بلوچی۔